السلام علیکم گلیں راج، اللہ شمارا وش و سلامت بکاں۔ مرچی تمپ ورنا درو در اتکگاں یک شریں کاریا۔ اچھا، اعظم صالح، چی عملے میں مرچی؟ مرچی کہ پیرکو، شی علاقے تا چمگ بوتگ آپ مسئلہ۔ جی، جی۔ چمگ اوشتگاں، پدا جی۔ کنڈی آپ شاں وارتگاں۔ جی۔ کنڈاں سوزوک، سوزوک بستگ، آپ مسئلہ، شما بوری جنے، پورا زمین آپ تک جہل انت۔ جی، جی۔ بلوچستان علاقہ چندہ کرے گا، تقریباً بورے 850 600 لاکھ بھی۔ جی، واہ۔ ہم ارادہ در ما شما کمک یہاں سر۔ او پورے راجا گوں یعنی دزبندی ہیں، پلیز، اے کارا مئے کمکاری بکنے۔ اور بلوچ مسئلہ ہیں، آپ مسئلہ، بلائیں مسئلہ ہیں، تو پلیز مئے گوں کمکاری بکنے۔ مرچی تمپ ورنا درو یعنی ایشی بارا چندہ کنگا۔ منت واراں واجہ شمئے دل جہلانکیا۔ انچو کہ شمارا سرپدی رست کہ آپ مسئلہ ہیں، تو پلیز، منی ویڈیو دیما شنگ بکنے اور وتی مئے پورے بلوچ راج جو بحرین، قطر، دبئی، مسقط، یورپی کنٹریاں، یعنی فرانس، جرمنی، جاپان، ہر جگہ بلوچے ہستیں، مثال اے کارا گوں کمکاری بکنتیں۔ تو اعظم صالح گوں رابطہ بکن، دات ہم بلوچی کار کمکی۔ تو پلیز اگر کسے کمکاری کنتے تو اعظم صالح گوں جلد از جلد رابطہ بکن۔ تو پلیز، آپ دگ ایمان، ایمان ثواب۔ تو اودا بورے جننتے، اے بلوچی یوتھ ہے، یعنی دل جہلانکیا چہ ما دلا چہ یعنی اے چیزا خوش بوتاں کہ بلوچ یعنی یوتھ وتی قوم بارا، وتی راج بارا سوچیتے۔ منتوار، ہر کجا وتی خیال ءَ بدارے گوں من ولید داؤد ءَ بدی اجازت، ہر کجا ہے اللہ۔